علیکم میݙے پیارے عزیزو، دوستو، خورشید گوٹ فارم راجن پور۔ اڄ تہاکوں محمد پور دی منڈی دا وزٹ کریسوں۔ ایں ٹائم محمد پور دی منڈی دے اتے مال ساݙا افضل آباد دا پیور ابلق، پیور راجن پوری پہنچ چکے۔ کہیں بھرا، کہیں عزیز، کہیں دوست کوں کوئی قسم دا جانور ضرورت ہووے، 24 گھنٹے میݙے کول دستیاب ہوندے۔ میݙا موجودہ پتہ خورشید گوٹ فارم راجن پور، قوم لاشاری، افضل آباد۔ کہیں دوست، کہیں بھرا کوں سوہݨے توں خوبصورت پاروں گھنݨا ہووے، سوار والے ݙینہہ محمد پور منڈی لڳدی ہے۔ پیور راجن پوری، پیور ابلق میݙے کول جانور دستیاب ہن۔ ست ݙیہاڑاں میں علاقے چوں مال خرید کرنا، راجن پور دے ایریے چوں، کونے کونے چوں۔ تمام ٻکروال جتنا وی شوقین ہن مال دے، انہاں کولوں میݙا نمبر ہے پیا، او فون کرن میکوں، ہک ݙو پہاروں ترے، جتنا وی کہیں دے وکاؤ ہوندن، ضرورت دے مطابق کوئی وچیندے، او میں گھن آندا۔ اتوار آلے ݙینہہ میں مال کٹھا کریندا، مغرب دے ٹائم میݙے کول مال موجود ہوندے۔ اتوار 30 توں 35 جانور سوار والے ݙینہہ میں تیار کر تے اتھاں محمد پور دی منڈی چ آ ویندا۔ اے منڈی تہاݙے سامݨے، جانور تہاݙے سامݨے۔ میݙے جانور، میݙے پہاروں اچھے لڳن تہاکوں، ویڈیو اچھی لڳے، مہربانی کرسو، میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کرسو اور دوستیں تے سڄݨیں دے وچ شیئر کرسو۔ خورشید گوٹ فارم راجن پور۔ ایں ٹائم منڈی دے اتے 30 توں 35 جانور موجود ہن، پیور ابلق وچ۔ اے جیویں کوئی ساہیوال دا وچھا ہوندا، اے چیز۔ اے پیور گلابی۔ اے مکمل لاٹ۔ ٻکرے نر، پیور مکس گلابی ابلق۔ ول ہوندے بعد اے لاٹ پٹھاں پیور ابلق اچ تے گلابی دے وچ۔ اے فرید بھا گلفاز صاحب ہن، اپݨا مال ویچ تے ہݨ ولا ساݙا وچیندے پن۔ اے چیز پیور لاٹ۔ غلطی کیتی ہے۔ اے کم خود کرن، وپاریاں ٻئے بندے گھنا ݙیندا پیا۔ افضل آباد دی ٹوٹل وستی قصبے دا مال۔ اینڈ they اتے ہوندے سب توں اچھا مال، ہک نمبر جانور۔ اینڈ they اتے لمی سائیڈ دے اتے تمبو تلے۔ اے چیز کہیں بھرا، کہیں دوست کوں ضرورت ہووے، ابلق پیور، پیور گلابی کراس، جتنا وی او جلدی آویسی، اوکوں اتنا جلدی اچھا پہاروں مل ویسی۔ 10 توں 11 وڄے تک اچھا پہاروں جتنا وی ہن، محبتی شوقین چݨ گھندے۔ بعد وچ پچھے بچدن چھانڈی۔ ٹھیک بھائی، تمام بھراویں دی، تمام دوستیں دی، تمام سرائیکی بھرا عزیزیں دی، جتنا وی زباناں ہن، سرائیکی ہے، اردو ہے، پنجابی ہے، بلوچ ہے، پٹھان ہے، تمام دا شکریہ میں ادا کریساں۔ مہربانی ہوسی، میݙی ویڈیو اچھی لڳے، مال اچھا لڳے، میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو اور دوستیں تے سڄݨیں میں شیئر کریسو۔ خورشید گوٹ فارم راجن پور۔ اے چیز۔ ٻہوں مہربانی ہوسی ویڈیو ݙیکھݨ دی، دوستاں تے سڄݨاں شیئر کرݨ دی۔ باقی مال پالݨ، ٻکری پالݨ، جانور، اوندی خدمت کرݨ سنت رسول مقبول ہے، ثواب وی ہے تے فائدہ تے نفع وی ہے۔ ٹھیک بھائی، مہربانی کریسو، اے ساݙا مال اچھا لڳے تہاکوں، ویڈیو اچھی لڳے، اے دوستیں تے سڄݨیں شیئر لازمی۔